ختمنا د قرآن دی د ټول مبارک شاه و ختمنا د قرآن دی د ټول مبارک شاه د قاری مراد نسب شاګردان دی ختمنا د قرآن دی د ټول مبارک شاه و ختمنا د قرآن دی د ټول مبارک شاه و ختمنا د قرآن دی د ټول مبارک شاه الله بوای حکم بچی باندې خطیب صاحب او خپل بیان کې حکم بچی باندې چې مور پیاروي دا پاک قرآن الله بتاج ورتا الله بتاج ورتا پسر کړي د محشر په میدان سنتاج به د یو غمیر رڼا به زیات وي د نور د اسمان دا گپ نہیں دے گو یاد ساتھ ہے بول لگ وقت دیر دنیا سترگی میں پٹش گیا بات حقیقت معلوم شی اللہ بوائی اللہ بکم بچی باندی چی مور پلاروی دا پا قرآن اللہ بتاج ورتا پسرکڑی دا محشر پر میدان عاشقانو دیو غمیرنا بے زیادوی دنور دا آسمان نو دیر عزت من حلتا دا حشر پا میدان دی ختمونا دا قرآن دی دا ٹول مبارک شاہ ختمونا دا قرآن دی دا ٹول مبارک شاہ دا قاری مراد نسب شاگردان دی ختمونا دا قرآن دی دا ٹول مبارک شاہ ختمونا دا قرآن دی دا ٹول مبارک شاہ اللہ بوائی اللہ بوائی ہر حافظ تا چی عزت و اخلاق حافظ صاحب ستا سفارس ماتا منظور دا اجازت و اخلاق دل سکسو ٹکٹنا دا جنت و اخلاق اللہ تاسو بسنگا ٹکٹ بافظ صاحب والی آگا چارے بورکی چاو سر دنیا کے محبت کری مینے وسر کری سپورٹی کری نو دا بچی دی تو گورے حافظان و صاحبانو چاگا سر مینے کری ٹکٹ بادی توڑ کرو محبت سر دوار اللہ سپورٹ کے ہوئے سبحان اللہ شاہ وسی سبحان اللہ اللہ بوائی ہر حافظ تا چی عزت و اخلاق حافظ سے ستا شفارس ماتا منظور دا اجازت و اخلاق دل سکسو ٹکٹنا دا جنت و اخلاق نو دا قدر وردگا کلنا حافظان دی ختمنا دا قرآن دی دا ٹول مبارک شاہ ختمنا دا قرآن دی دا ٹول مبارک شاہ ختمنا دا قرآن دی دا ٹول مبارک شاہ جامعہ انوار القرآن سپیدی گلان دی ختمنا دا قرآن دی دا ٹول مبارک شاہ ختمنا دا قرآن دی دا ٹول مبارک شاہ دا مولانا مراد علی صاحب جذبی تا سلام دا مولانا مراد علی صاحب جذبی تا سلام پا امان گرکلی کی دغا جامعی تا سلام ستاسو دا طولو دا امان ستاسو دا طولو والولی او دی جذبی تا سلام دا مولانا مراد علی صاحب مرتبی تا سلام پا امان گرکلی کی دغا جامعی تا سلام مینا مینا یہ پاللی شاگردان دی ختمونا دا قرآن دی دا ٹول مبارک شاہ ختمونا دا قرآن دی دا ٹول مبارک شاہ ختمونا دا قرآن دی دا ٹول مبارک شاہ بشیر نصر دی علماء تا علماء دا علمیت گلونا دی پا دنیا او آخرت گلونا دی پا حدیث کی دی ورثت الانبیاء دا نبی دا وراثت گلونا دیا علماء دا علمیت گلونا دی پا دنیا او آخرت گلونا دی پا حدیث کی دی ورثت
वरसतुल अंबिया द नबी तो विरासत गुलुन दिया आलिमा जाहिल sta फर्क प कुरान की आलिमान प आयत गुलुन दी खबर द आबिद द इबादत में खूब बेहतर दे वल्लाह दुमरा द इज्जत गुलुन दिया दो मिनट लम्हा हजरत दा आलिम जाहिल फर्क कुरान की जमाने जो सोटे रपासी जाहिल वक़्त जमा पदे रसूलुल्लाह मुबारक पवारस बांधे जिकम दे एतराज कई कंजल और पजल फेसबुक बांधे कई हैं रोज़ क़यामत शता इंशाअल्लाह पता बमू लगी मां तो गोरे द आलिम जाहिल फर्क कुरान की आलिमान खूब आयत गुलुन दी दबीदिना शराबियानो कबाबियानो नशयानो दलगानो दौसानो नमल गुरु दबीदिना बादशाहानो दबीदिना हुक्मरानानो नमल गुरु हकीकत की दा उचित गुलुन दिया औलिया के दुनिया मल गुरु गुरे आलिमान विलायत गुलुन दी पहर लिहाज जमुंगा मशरादी हकीकत की दा उचित गुलुन दिया तबलीग अब जिहाद बांध पूहीगी तबलीग अब जिहाद बांध पूहीगी दावत और तरीकत गुलुन दी उलमाए देवबंद वालमल गुरु आखिरी शेर तैयार है और इधर तैयार है अमानगल दे मेरे खौरे नरानो रसूलुल्लाह मुबारक आशिकानो तैयार है मुजाहिदीन उन पे आवाज बढ़ा करे उलमाए देवबंद वालमल गुरु दाद खत्म नबूवत गुलुन दिया ये ऊपर टोल ब्लूट पाक